يقول بعض البشر مهما حصل لا تصاحبه، واحذر تقع مثله، واحذر تكون معاه، ولا تنخدع من طول دقنه وشاربه، ولا يخدعك شكله وهرجه ولا حكاه. يجسد مقام ابليس، واحيان نايبه واحيان بيمثل ملك لاجل مبتغاه. اذا له مصالح فيك سماك صاحبه، ولا قد قضاها منك يحسبك من عداه. يعزك ويمدح فيك لا كنت جانبه، وفي غيبتك والله ما يسلمك اذاه. تلاقيه وقت السلم عاقد حواجبه، يقلد اسد وانحلق الثعل ما تراه. لاجل المصالح باع حتى قرايبه، وماشي يسلم منه صديقه ولا اخاه. وما ينفعك لا جتك في الوقت نايبه، يخيب من اتعزواه ويخيب من نخاه. يا من ظننت الثعل كالذيب راقبه، بوقت الشدايد تعرف الذيب من عواه. صديقي صديق الصدق عالي مراتبه، وساس الوفا والعز والجود محتواه. فلا تصحب الا كفو محزم لصاحبه، وهيبة وشده باس يرعب بها اعداه. وهذه نصيحة شخص قاسى تجاربه، وضيقه من الايام بالغ الى ذراه.